تەپسىرى مۇيەسسەر. نىسا سۈرىسى. أعوذ بالله من الشيطان الرجيم. ئى مۆمىنلەر! سىلەر سەپەردە كاپىرلارنىڭ سىلەرگە زىيان-زەخمەت يەتكۈزۈپ قويۇشىدىن قورقساڭلار، نامازنى تۆت رەكەتنى ئىككى رەكەتكە قىسقارتىپ ئوقۇساڭلار، سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. كاپىرلار سىلەرگە ھەقىقەتەن ئوپئوچۇق دۈشمەندۇر. ئۇلارنىڭ سۇيىقەستىدىن ھوشيار بولۇڭلار. سەپەردە پەرز نامازلارنى قەسىر قىلىپ ئوقۇش، سەپەر مەيلى قورقۇنچلۇق بولسۇن ياكى خاتىرجەملىك بولسۇن، ھەممە ھالەتتە رۇخسەتتۇر. ئى پەيغەمبەر! سەن مۆمىنلەر بىلەن جىھاد مەيدانىدا بولۇپ، ئۇلار بىلەن بىرلىكتە ناماز ئوقۇماقچى بولغىنىڭدا، ئۇلارنى ئىككى گۇرۇپپىغا بۆلگىن. بىرىنچى گۇرۇپپا سەن بىلەن بىرلىكتە نامازغا تۇرسۇن، قوراللىرىنى يېنىدا تۇتسۇن. ئۇلار سەجدە قىلىۋاتقاندا، ئىككىنچى گۇرۇپپا ئارقاڭلاردا دۈشمەنلەرگە دىققەت قىلىپ تۇرسۇن. بىرىنچى گۇرۇپپا نامازنى تاماملاپ سالام بەرگەندە، ناماز ئوقۇمىغان ئىككىنچى گۇرۇپپا كېلىپ، سەن بىلەن بىرلىكتە بىرىنچى رەكەت نامىزىنى ئوقۇپ، ئاندىن ئىككىنچى رەكەتنى ئۆزلىرى تاماملىسۇن. دۈشمەننىڭ سۇيىقەستىدىن ھوشيار تۇرسۇن. قوراللىرىنى يېنىدا تۇتسۇن. ئاللاھنىڭ دىنىنى ئىنكار قىلىدىغان كاپىرلار سىلەرنىڭ قوراللىرىڭلارنى، ماددىي ئەشيالىرىڭلارنى تاشلاپ قويۇپ، دىققەتسىزلىك قىلىشىڭلارنى، شۇ پۇرسەتتە سىلەرگە بىردىن تۇيۇقسىز ھۇجۇم قىلىشىنى ئارزۇ قىلىدۇ. ئەگەر سىلەرگە يامغۇر سەۋەبلىك قىيىنچىلىق تۇغۇلسا ياكى كېسەل بولساڭلار، بۇ چاغدا قوراللىرىڭلارنى قويۇپ قويساڭلار، سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. ئەمما تەدبىرلىك ۋە ھوشيار بولۇڭلار. شەكسىزكى، ئاللاھ ھەق دىننى ئىنكار قىلغان كاپىرلارغا خار قىلغۇچى ئازاب تەييارلىدى. نامازنى ئوقۇپ بولغان ۋاقتىڭلاردا ئۆرە تۇرۇپمۇ، ئولتۇرۇپمۇ ۋە يېتىپ تۇرۇپمۇ ئاللاھنى ياد ئېتىشنى داۋاملاشتۇرۇڭلار. قورقۇنچ يوق بولۇپ خاتىرجەم بولغان چېغىڭلاردا بولسا نامازنى تولۇق ئادا قىلىڭلار. ناماز ۋاقتىغا رىئايە قىلىڭلار. شەكسىزكى، ناماز دىندا ۋاقتى بەلگىلەنگەن پەرزدۇر. دۈشمەننىڭ ئارقىسىدىن قوغلاشتا سۇسلۇق قىلماڭلار، ئاجىزلىق كۆرسەتمەڭلار. سىلەر ئۇرۇشتىن ۋە ئۇنىڭ ئېغىرچىلىقىدىن قىينالساڭلار، دۈشمەنلىرىڭلارمۇ سىلەرگە ئوخشاشلا قىينىلىدۇ. ئۇلار شۇنداق تۇرۇقلۇق سىلەرگە قارشى ئۇرۇش قىلىشتىن قول ئۈزمەيدۇ. شۇڭا ئۇرۇشنى داۋاملاشتۇرۇشقا سىلەر ئۇلارغا قارىغاندا تېخىمۇ ھەقلىق. چۈنكى سىلەر ئاللاھتىن ئەجىر، مۇكاپات، نۇسرەت ئۈمىد قىلىسىلەر. ئۇلار بولسا بۇلارنى ئۈمىد قىلمايدۇ. ئاللاھ سىلەرنىڭ بارلىق ئەھۋالىڭلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. بەلگىلىمىلىرىدە ۋە تەدبىرلىرىدە ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى پەيغەمبەر! شەكسىزكى، بىز سېنى كىشىلەرنىڭ ئارىسىدا ئاللاھنىڭ كۆرسەتكىنى بويىچە ھۆكۈم قىلسۇن دەپ، ساڭا ھەقىقەتنى ئۆز ئىچىگە ئالغان كىتاب، يەنى قۇرئاننى نازىل قىلدۇق. سەن ھەرگىز ھەقىقەتنى يوشۇرۇپ، ئۆزىگە زۇلۇم قىلىدىغان، ئازغۇنلارنى قوللايدىغان خائىنلاردىن بولمىغىن. ھەممە ئەھۋالىڭدا ئاللاھتىن مەغپىرەت تىلىگىن. چۈنكى ئاللاھ پەزلى رەھمىتىنى ۋە مەغپىرىتىنى تىلىگەن ئادەمنى ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. ئۇنىڭغا بەكمۇ مېھرىباندۇر. سەن ھەرگىز ئاللاھقا ئاسىيلىق قىلىپ، ئۆزىگە زىيان سالىدىغان خىيانەتچىلەرنىڭ تەرىپىنى ئالمىغىن. شەكسىزكى، ئاللاھ خىيانەتكە ئادەتلەنگەن، گۇناھقا پاتقان ئادەمنى قەتئىي ياقتۇرمايدۇ. ئۇلار قەبىھ قىلمىشلىرىنى ئىنسانلاردىن يوشۇرالىغىنى بىلەن، ئاللاھتىن ھەرگىز يوشۇرالمايدۇ. ئاللاھ ئۆزىنىڭ چەكسىز ئىلمى بىلەن ئۇ خىيانەتكارلار بىلەن ھەر دائىم بىللە تۇرسىمۇ، بارلىق قىلمىشلىرىنى بىلىپ تۇرسىمۇ، ئۇلار ئاللاھتىن ھايا قىلمايدۇ. ئۇلار ئاللاھ رازى بولمايدىغان گەپلەرنى قىلىشتىن يوشۇرۇن مەسلىھەتلەشكەن چاغدىمۇ، ئاللاھ ئۇلار بىلەن بىللە ئىدى. ئاللاھ ئۇلارنىڭ بارلىق قىلمىشلىرىنى، گەپ-سۆزلىرىنى تامامەن بىلگۈچىدۇر. ئى مۆمىنلەر! سىلەر شۇنداق كىشىلەركى، ئاللاھقا ئاسىيلىق قىلىپ ئۆزىگە زۇلۇم قىلغان ئاشۇ خىيانەتكارلارنى بۇ دۇنيادا قوغدىدىڭلار. ئەمما قىيامەت كۈنى ئۇلارنى ئاللاھنىڭ ئازابىدىن كىم قوغداپ قالالايدۇ؟ ئاللاھتىن باشقا كىممۇ ئۇلارغا مەدەتكار بولالايدۇ؟ كىمكى بىرەر يامان ئىشنى قىپ سالغاندىن كېيىن ياكى ئاللاھنىڭ ئەمرىگە خىلاپلىق قىلىپ، ئۆزىگە زۇلۇم قىلغاندىن كېيىن گۇناھىغا تەۋبە قىلىپ، قىلمىشلىرىنى تۈزەتسە ۋە ئاللاھتىن مەغپىرەت تىلىسە، ئۇ كىشى ئەلۋەتتە ئاللاھنىڭ ناھايىتى مەغپىرەت قىلغۇچى ئىكەنلىكىنى ۋە بەندىلىرىگە تولىمۇ مېھرىبان ئىكەنلىكىنى كۆرىدۇ. كىمكى بىلىپ تۇرۇپ گۇناھ ئىشنى قىلىدىكەن، گۇناھىنىڭ زىيىنى پەقەت ئۇنىڭ ئۆزىگىلا بولىدۇ. ئاللاھ بەندىلىرىنىڭ ئەھۋالىنى ئوبدان بىلگۈچىدۇر. ئەمر پەرمانلىرىدا ۋە چىقارغان ھۆكۈملىرىدە ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. كىمكى سەۋەنلىكتىن ياكى قەستەن بىرەر گۇناھ قىپ قويۇپ، ئاندىن ئۇنى بىگۇناھ ئادەمنىڭ ئۈستىگە ئارتىپ قويىدىكەن، ئۇ ئاشۇ بوھتاننى ۋە ئوپئوچۇق گۇناھنى ئۆز ئۈستىگە يۈكلىۋالغان بولىدۇ. ئى پەيغەمبەر! ئەگەر ئاللاھ ساڭا پەزلى مەرھەمەت ئاتا قىلمىغان، پەيغەمبەرلىك نېمىتى بىلەن سېنى قوغدىمىغان بولسىدى، ئاللاھقا ئاسىيلىق قىلىپ، ئۆزىگە زۇلۇم قىلغانلاردىن بىر گۇرۇھ ئادەم سېنى توغرا يولدىن ئازدۇرۇشقا ئۇرۇنغان بولاتتى. ئۇلار پەقەت ئۆزىنىلام ئازدۇرىدۇ. ئاللاھ سېنى قوغدىغان ئىكەن، ئۇلار ساڭا قىلچە زىيان يەتكۈزەلمەيدۇ. ئاللاھ ساڭا قۇرئاننى نازىل قىلدى. قۇرئاننى بايان قىلىپ بېرىدىغان سۈننەتنى ئاتا قىلدى. ساڭا سەن ئىلگىرى بىلمەيدىغان ئىلىملەرنى بىلدۈردى. ئاللاھنىڭ ساڭا قىلغان ئىلتىپاتى ھەقىقەتەن كاتتىدۇر. كىشىلەرنىڭ پىچىرلىشىشلىرىنىڭ كۆپىنچىسىدە ياخشىلىق يوقتۇر. پەقەت يوقسۇللارغا سەدىقە قىلىشقا ياكى ياخشى گەپ قىلىشقا ۋە ياكى كىشىلەرنى ئەپلەشتۈرۈپ قويۇشقا بۇيرۇغان كىشىلەرنىڭ پىچىرلىشىشلىرى بۇنىڭدىن مۇستەسنادۇر. كىمكى بۇ ئىشلارنى ئاللاھنىڭ رازىلىقىنى ۋە مۇكاپاتىنى ئىزدەپ قىلىدىكەن، بىز ئۇنىڭغا كاتتا ئەجىر ئاتا قىلىمىز. كىمكى ئۆزىگە ھەقىقەت ئېنىق بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاسىيلىق قىلىدىكەن ۋە مۆمىنلەرنىڭ ھەق يولىدىن باشقا يوللارغا ئەگىشىدىكەن، بىز ئۇنى ئۆز يولىغا قويۇپ بېرىمىز. ياخشىلىققا يېتەكلىمەيمىز. ئاخىرەتتە ئۇنى جەھەننەم ئوتىغا كىرگۈزىمىز. جەھەننەم نېمە دېگەن يامان جاي! ئاللاھ ئۆزىگە شېرىك كەلتۈرگەنلىكنىڭ گۇناھىنى ئەلۋەتتە كەچۈرمەيدۇ. شېرىك كەلتۈرۈشتىن باشقا گۇناھلارنى ئۆزى خالىغان بەندىلىرىدىن كەچۈرۈۋېتىدۇ. كىمكى يېگانە ئاللاھقا مەخلۇقاتنى شېرىك كەلتۈرىدىكەن، مۇنداق ئادەم ھەقىقەتتىن بەكمۇ يىراقلىشىپ كەتكەن بولىدۇ. مۇشرىكلار ئاللاھنى قويۇپ، ھېچكىمگە پايدا-زىيان يەتكۈزەلمەيدىغان بۇتلارغىلا چوقۇنىدۇ. ئۇلار ئاللاھقا ئىتائەت قىلىشتىن باش تارتقان ۋە بۇزغۇنچىلىقتا ھەددىدىن ئاشقان شەيتانغىلا چوقۇنىدۇ. ئۆز ۋاقتىدا ئاللاھ شەيتاننى رەھمىتىدىن قوغلىغان ئىدى. شەيتان مۇنداق دېگەن: مەن ئەلۋەتتە سېنىڭ بەندىلىرىڭدىن مۇئەييەن ساندىكىلەرنى ئازدۇرۇپ كېتىمەن. شۇنداقلا ماڭا ئەگەشكەن كىشىلەرنى توغرا يولدىن چوقۇم ئازدۇرىمەن. ئۇلارنى يالغاندىن ئۈمىدلەندۈرىمەن. ئۇلارغا يامان ئىشلارنى چىرايلىق كۆرسىتىمەن. ئۇلارنى چوقۇم ھايۋانلارنىڭ قۇلاقلىرىنى يېرىشقا، ئاللاھنىڭ ياراتقان مەخلۇقاتىنى ئۆزگەرتىۋېتىشكە بۇيرۇيمەن. كىمكى شەيتاننىڭ چاقىرىقىنى قوبۇل قىلىدىكەن ۋە ھەممىگە قادىر ئاللاھنى قويۇپ، شەيتاننى ئۆزىگە مەدەتكار قىلىۋالىدىكەن، مۇنداق ئادەم ئوپئوچۇق زىيان تارتقان بولىدۇ. شەيتان ئۆزىگە ئەگەشكەن كىشىلەرگە يالغان ۋەدىلەرنى بېرىدۇ ۋە ئۇلارنى قۇرۇق ئۈمىدلەر بىلەن ئالدايدۇ. شەيتان ئۇلارغا پەقەت راستلىقىغا ھېچقانداق دەلىلى بولمىغان ئوپئوچۇق يالغاننىلا ۋەدە قىلىدۇ. ئەنە شۇلارنىڭ بارىدىغان جايى جەھەننەمدۇر. ئۇلار جەھەننەمدىن قاچىدىغان جاي تاپالماي قالىدۇ. ئاللاھقا ئىمان ئېيتىپ، شۇ ئىمانىغا لايىق ياخشى ئەمەللەرنى قىلغان كىشىلەرنى ئاللاھ ئۆز پەزلى رەھمىتى بىلەن قەسىرلىرىنىڭ ۋە دەل-دەرەخلىرىنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتكە كىرگۈزىدۇ. ئۇلار جەننەتتە مەڭگۈ تۇرىدۇ. بۇ ئاللاھنىڭ ۋەدىسى بولۇپ، ئاللاھ ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ. سۆزلىرىدە ۋە بەرگەن ۋەدىسىدە ئاللاھتىن راستچىل ھېچكىم يوقتۇر. ئى مۇسۇلمانلار! جەننەتتىن ئىبارەت بۇ كاتتا نېمەت سىلەرنىڭ ۋە ئەھلى كىتابتىن بولغان يەھۇدىيلار بىلەن خىرىستىيانلارنىڭ قۇرۇق ئارزۇسى بىلەن قولغا كەلمەيدۇ. ئۇلار پەقەت ئاللاھقا بولغان چىن ئىمان، چوڭقۇر ئىخلاس ۋە ئاللاھ رازى بولىدىغان شەكىلدە قىلىنغان ياخشى ئەمەللەر بىلەنلا قولغا كېلىدۇ. كىمكى بىرەر يامان ئەمەلنى قىلىدىكەن، ئۇ بۇنىڭ جازاسىنى چوقۇم تارتىدۇ. ئۇنى ئاللاھنىڭ جازاسىدىن قۇتقۇزۇپ قالىدىغان ھېچقانداق مەدەتكار چىقمايدۇ. ئۇنىڭغا ئاللاھتىن باشقا ھېچكىم ياردەم قىلالمايدۇ. ئاللاھقا ۋە ئاللاھ نازىل قىلغان قۇرئانغا ئىمان كەلتۈرگەن مۆمىن ئەرلەردىن ۋە ئاياللاردىن ياخشى ئىشلارنى قىلغانلار بارغۇ؟ ئەنە شۇلارنى ئاللاھ مەڭگۈلۈك نېمەت ماكانى بولغان ئېسىل جەننەتكە كىرگۈزىدۇ. ئۇلارنىڭ ياخشى ئەمەللىرىنىڭ مۇكاپاتى قىلچە كېمەيتىلمەي تولۇق بېرىلىدۇ. چىن كۆڭلىدىن ئاللاھقا بويسۇنغان، ئەمەلىيىتى بىلەن بۇنى ئىسپاتلىغان، سۆزى ۋە ئەمەلىيىتى بىردەك بولغان، ئاللاھنىڭ ئەمرىگە ئىتائەت قىلغان ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئازغۇنلۇقتىن يىراق بولغان ھەق دىنىغا ئەگەشكەن كىشىدىنمۇ ياخشى ئادەم بارمۇ؟ ئاللاھ بەندىلىرىنىڭ ئارىسىدىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۆزىگە دوست قىلىپ تاللىغان ئىدى. كائىناتتىكى مەخلۇقاتلارنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر. ئاللاھ ئۆزىنىڭ چەكسىز ئىلمى بىلەن ھەممە نەرسىنى قورشاپ تۇرغۇچىدۇر. بەندىلىرىنىڭ ئىشلىرىدىن ھېچقانداق ئىش ئاللاھقا مەخپىي ئەمەستۇر. ئى پەيغەمبەر! ئىنسانلار سەندىن ئاياللارغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى بايان قىلىپ بېرىشىڭنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئۇلارغا ئېيتقىنكى، ئاياللارغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى ئاللاھ سىلەرگە بايان قىلىپ بېرىدۇ. قۇرئاندا سىلەرگە ئوقۇپ بېرىلىۋاتقان ئايەتلەر باركى، ئۇ ئايەتلەر سىلەر ئاللاھ بەلگىلەپ بەرگەن مەھرى، مىراس قاتارلىق ھەققىنى بەرمەيدىغان، مىراس قولىمىزدىن كېتىپ قالمىسۇن دەپ، ئەرگىمۇ بەرمەيدىغان ياكى چىرايى كۆرۈمسىز دەپ ئۆزۈڭلارمۇ ئالماي تۇتۇپ تۇرىدىغان يېتىم قىزلار توغرىسىدىكى ۋە بوزەك قىلىنغان بالىلار ۋە يېتىملەرگە ئادالەتلىك بولۇپ، زۇلۇم قىلماسلىقىڭلار توغرىسىدىكى بەلگىلىمىلەرنى بايان قىلىپ بېرىدۇ. ياخشىلىقتىن نېمىنى قىلساڭلار، شۈبھىسىزكى، ئاللاھ ئۇنى بىلىپ تۇرىدۇ. ئاللاھقا بەندىلىرىنىڭ ئىشلىرىدىن ھېچقانداق ئىش مەخپىي ئەمەستۇر. تەپسىرى مۇيەسسەر. بىر گۇرۇپپا ئۆلىمالار نەشرگە تەييارلىغان. تەرجىمە قىلغۇچى مۇھەممەد يۈسۈپ مۇھەممەد تۇرسۇن. مۇھەررىر ئابدۇرېھىم دۆلەت. كوررېكتور ئابدۇلئەزىز ئاقھۇن. 2020-يىلى يانۋار 1-نەشرى. تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان. مىكروفون ئالدىدا ئىمران ئابدۇغەنى سادائى. بۇ ئەسەر ئەۋلاد دېتاللىرىدا تارقىتىلدى.